البيد والليل وانشمل، هبوب طاري الهجاس، لمرت تبعث الاشواق فالنفس الشقاوية، وهماليل السحاب اللي مطرها عطر الانفاس، لأهلت رفاياها من الامجان واسمية، تذكرني مرور الفاتن اللي قدها مياس، غزل في بنات ادم وحواء غير عادية، تغنج يوم مرت ما عليها الا الذهب والماس، تبجح كأنها شيخ ما يعطى الناس أهمية، عطاها الله جمال ياس حرق قلوب العرب والناس، كعبها ما ينوش الأرض غير شوية شوية، عطاها الله جمال ياس حرق قلوب العرب والناس، كعبها ما ينوش الأرض غير شوية شوية، يساورها التغطرس والغنج يوم الفحت بالراس، وبين الخصر والارداء فشفنا الازدواجية، عليها الباس لكن المفاتن تقلدون الباس، قساوه معليان وبين هذية وهذية، عليها الباس لكن المفاتن تقلدون الباس، قساوه معليان وبين هذية وهذية، معنقها مثل عنقل مها وعيونها نعاس، رموش فوق وجنة خدها تفتن وسحرية، وعود مرتوي والخص رناحل كأنها الأقواس، يحاصرها الغرور وفي كثير أحيان عفوية، وعود مرتوي والخص رناحل كأنها الأقواس، يحاصرها الغرور وفي كثير أحيان عفوية، خذيتي من مكانة جدك اللي يتعب الأفراس، شموخ الخيل واصوات العزاوي والصويتية، عرب الجد زينة خد من عزوة وراس وساس، عليها ما يليق الا المنصات الملكية، سوت المهرة اللي قدمها في سباق الكاس، ما تاخذ غير الاول فسباقات الحقيقية.